بسم الله الرحمن الرحيم كلتي وعن دا وضيال وامر كلا يوريسيغا تدباتك وات على بكلا سعوتان في فيغا يونيفرسال مقالة نيروبي وريسيغا تدباتك اي حلقان وحامرتي وقع دنجيري محمد ورسامي علي كيميكو او احمد حويني وقور ريي مامل كاقل مدوك سلوك لان مدى كسو جري سياسة الصومالية إلا يكنتم يدي دنجيري محمد ورسامي علي كيميكو وحان كوبو اغضي هويغو كدقاني مقالة نيروبي waraysiga todobaad kana waxaanu ku eegi doonaa taariikhda Soomaaliya shalay iyo maanta iyo waxyaabaha uu u soo joogay intii uu ku dhex jiray siyaasadda Soomaaliya maadaama ay tahay waqti aad u dheer waxaan jeclaan lahaa markii hore ku soo dhawaaw TV-ga Universal Kimiko marka xiga qofka raba in Maxamed Warsame Cali uu wax badan ka ogaado taariikhdiisa xagaad ku dhalatay xagaad ku soo barbaartay siyaasadda goormaad soo gashay inaad xogaa warbixin naga siiso waad mahadsan tahay aniga waxaan ku dhashay waxaan u maleynayaa meesha la yiraahdo Wardheer waan ku soo barbaaray dhulkan ogaaday nagob sinteeda badnadii xamar baan ku noolaa oo jeer iskuulka galay dhalinyaradii suaasha ka mid ahaa oo wax walba dee annaga noo ahayd markaas shaqada waxaan ka bilaabay horta waxaan ahaa muddo yar nin qora joornaalka ardadu leedahay kabacdina waxaan u wareegay waan imtixaan u galay Aadan Cabdille Allah u naxariisto markaas baarlamaanka madaxweyne ka ahaa meeshaas baarlamaanka markaas nin ku adkaaday isagaan ku xigeen u noqday gacanyare u noqday baarlamaanka waxaa jiray markaas Soomaalida iyo ajnabiga isku jireen baarlamaanku ajnabina wuu ahaa lixdan bay ahaayeen marka toban baa ajnabi ahaa kontona soomaalida waqti fiican bay ahayd aad baan maqsuud u ahaa weliba la shaqaynta Aadan Cabdille Allah u naxariisto kadibna waxaan aaday Italia halkaasna dhowr sano kumaqnaa markaan ka soo noqdayna waxaan noqday kansalar markii waa safaaradan galay xornimadii waxaa weeyaan lixdan iyo saddexdii Washington lixdan iyo saddexdii ahayd markaas Washington inta ka bacdina dib maado maanaha mana dhaafin Amerika maraan safiir ka ahaado iyo maraan kansalar ka ahaado iyo mar inta Amerika uma ku wareegahay waayahay Maxamed Warsame inta aan la gaarin dowladdii dhexe militariga iyo burburkeedii iyo dowladahan ka dambeeyaba ka hor Soomaali dhexe siday dadku ahaayeen wallaahi dadku aad bay u ficnaayeen waana niyo wanaagsan ahayn waana dad jecel oga ahaayeen aad iyo aad mustaqbalkooda aaminka ku qaba yani waqti fiican ayay ku soo hagaageen xornimadii
ده انت كده مبيسنا ولا هو في عناي ده دوردي دوردي دورد واحد هيد نظام يو كونستيتيوشن يو هذانا نصيب درو دوردي مركي عبد الرشيد الدورتي الله نعرسه اي وجه كريرت وجه قبل يوحس عاد بدد ضربه قاعد عبد الرشيد نوع مارك سياسة دي وفي عن صوالده كي هو كل انا صاحب كي هو سكول بارهن مركز وطن لدري سجيو ملتري واتس وقال باش ملتري محمد سيد براو قامن هاي برنامج في عم مركي ولا جمادين سكولات كمركيوة المكس تو صومالي انو سكول هلو ولو لو هاي نقف اربع عاف ما دارو هو خلت دولتك عنك عنك ها يا لو لو هاي صومالي ودن با برنامج كوكولا هذه اد برنامج وكوا دولي يلو وخلت مقضى وخلت مقضى له مدة في عم مدة كوجنة دينتا كساس خالي بعدد كورنا لواها ودو مرقة ودن كوا أقوى سادي جرت وعلى قبطين حلقة سهل آه هي محل واحد سوستاي سلاد هاي دولة دي هذا الله ونحن نستمع خمس سياد وحياها أقوى وين ودولة دي ماذا أوه محمد سياد مرة وحياه هو وين وابنيهن عبد الصمال قد يجلس كبلوب قرا قراك يا صمال شيء فرطها ها لقاله إركوتي وبراءة هذا وأكست كراءة هذا كل اللي قالوا إركوتي قف صومالي أخ وأنا وحبرين إني مجرو برا ما بريت هاي خال اللي بالغ سيدي أي هاين يسيدي بالترك اللي وعرني وعوين بعود حي نوان أنا هذا فكرية أيها نوان كم لتريا حلقة ها نوان برنامج في عن ليه ليه بها رجع سانو كم ذا كم النقطة وعشر تومان يو إن كان جوجي مركز فيرجع مركز على جسر بدل أول يجي وزير القار تلكي مو أي تلكي وان مركز عبيد وزير بان قطع وزير بان قطع وزارة وزارة دو قبل هاي لبا وزارة بقفت ويو حاجة هاي وزارة دا كوميونيكيشن يترانسبورت بورتس يو على بورت يو وها كوميونيكيشن كده ما نروح هاي من ده بعمل شركة
مثلا دواسكا مرة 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 قال لك بدلو لو سوينيا تذكر ريري لا هذا ما قاعد سياسي ما يقول لك قال لك واحد سمعني جروب كسوينيا مركي انا دي باش سوينا مع ربحنا قال باب ما قعب ركيري اخر واحد اللي قال لك واحد لا ما جرؤوا مدقي قلت له كيف اسال جيره وانت روح وين ما هي يا وايها ان كنت هدا ايام عندنا في السياسه ده كفر دي حتى لو حكومه ما سيكنا ان ودن كي دوله فدرال على كل ما مولا بدن اسميسن ان محيك ولا مو خطه هرت الفدرال كي دوله دي دحين مركز فيرس دوله الحشيه سواتي حلي من الطريق يتسال اه دولتها المسمية محي فرقك أو دحية دريميست وهو ما هو دحية أيوة تهالك الدولة بلترية سيسا وحوك كل شيء غير سا قبيلوين كل سنة خير الريو لدانا هاي وحاسبة بس يعني هو بس كان ما حل ما حلج ما حلج ما حلج ما حلج ما حلج ما حلج يعني ما هذا هو هذا هو هذا بدنا نسكت بدنا عيال وقت يارنا ده لكن سد انت المدة ده مش وجرني ما مدة ما ما عارفه لا كو فدرالك ما فدرالك كور كور بجري دني مكتا دولة دا جري كو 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 بلغا وكا كو بلغاركي بلغاركي دولة كستا هذا بركا اما فدرال هذا مثلا كو بلغار وضا هاير مركا وحوينا هدنا لقى فلان كرهينا مجرين وأمور قبيل لغاس وقبيل كإيمان كرهنا وقبيل كرهنا دورنا كإيمان مس هذا أم بيمرخا في فارق كم وقت دور النوم وقت كان هدا آه و دتكو أجيات دور النوم موجودين ديار ويهين الموجود حتى إنه كده علينا غير غير في ودبي كده هل مرك دولة دنا ده نا واحد ما دعني جد ساعة كسرته دولة دنا ملحمين فرماجو فرماجو ها ده واحد من بقى عمان إلى هذا واحد مدينة جد كساحة هايسة هايسة أيه وهذا دين إن أنا إن إنسان قام ما هو سوماليا بربرك كود عاي كيم كمرك لك صوت رضت بحية المامان دبا كده لك ليس لك أطاعه والدنيا ده وضدك ويستفي عن سومالي وفهمي سومالي دي شرعي مركات فيروسو دولة هايستي
حلي داخلية إسكو حرنا دولة دي الحاود الهاد دتك دتك ما أبدلا ودنيا دهرت محا لقط الماما حد صاروا أرين تعز أرين معقول ولا ما عقل جوا أرين قلي كرتوا ما دتك يعني دولة ده هو يربين هو دكان هين هو دنتين إيه هو كسي حق بس يهور ونفرتك وقت يصير جوين يعني وعقب بدون خمسين كرين دول دار وعقربي بربر كده وعصوا وهم جروحهم نمانك مهنسة معمولة هي هي دور هي يعني كو استعمالا حوقي دولت تتاسلون حي كانتين داد بلاي ديدان هاتي داد بلاي ديدان ندى مالا ديدان واحد ديدو وهو مشكلة خلافة ايمانا خلافة ايمانا مرك أرنت أوويني وحيا هايت مدحويني ودعوة سوغاري ننبوحين كارك كارين تيسي قضي أرسلان مجرين يا Somali was the name of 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 the وحوين وحوين كان سوريا دا تكو قبو كان سوريا دا يكون موجيها دا تكتعب يكون مبا أساسو أخ مركي تهدو مثلا دولة دانو كالا ويحصوب تاهي أساسو أخوة كان سوريا دا لسيه دولة دمدا دولة دمدا هذه دولة دان هذا كل سنة لسيو تبغى أربعة كمان كرتا هذه أيضا كل سنة جين واسكوا اسكت جوك جوك دولة دي ده دولة ده بغنا كتبين كوك ميرجار هاين دولة فدرال هذا صح أنا وأبوي جرتا نظام كدولة دي ماذا دولة بدولة بيحكي حشا أنا مركز في رسالة هذا لا يوحي كده دم بحكومة دي تعانك ملتري سومالي دو ديار سنة أول نمجر أن محي كراتها عقبتها هاي استئلنا بسوء إيدا تحوق دلك والله إنت عقبتها مجر الآن هاين لقالوا بايهن بسماء يعني إيش دبلور بسوء لقد دايو قبل قبلك ويو بايهن مركعوا هذا سجل بارتو قبيل أيضا قبيلة ما بس أنا وش قاعد كروك يوري مركع تبردو نسوى على غير تقبع واقرتي محو كله مغضى هذا حركة الصومالي مركع في رسالة سياسة الصومالي يدور هذا جرده حيره مغلا و very simple يريد و الى هشا كرسول الشعب اي يريد
وإني وسقيسا شعب شعب وأن لفهم دولته إن دتك أوجوكته ودتك وادعيس شعبك وادعيس هذه إني دتك واي فهمان أما تهمان إن سكال الرش غيره واسكت اسكتك ويا مركا مركا دولة يعني هذا وقتها مت أنت اللي سكر راد عيسى جدك رضها وفيها كجد كتاجر وحان إلهي قبر هنا إني ساس كن جتوي سفان وصوته dadka marka askar soo riso dadka waska imanaysa kimiko rugacda siyaasadeed aad tahay ilaa kuma ka siyaasadda Soomaaliya ku jirtay inta badan dawlad kasta oo Soomaaliya imaado ay buuq iyo xasarad waxaad mudan mararka qaar kood isfahamki dawladnimada ay dadka wada shaqeynaya inay yar tahay maxaa tala aad siin lahayd siyaasiinta Soomaalida iyo shacabka si loo helo dawlad macnaheedu waa wada socota hadaba dawlad way jirtaa ay dawladii xawad muqdo uga tagto وأنا أقول لك أنا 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 سعد كيزول هي متكو يايبا دو دو واحد يقول عرمت مرة الله منك ما لحظة سوء شقي سوء شقي الله أركو مركا دي هادا ما دعوينوه يدور ديسو أمو غان dad daacad ah waxa ay raadinayaan rabaana sheegay dibku weyn waxa ay horta la sheegay weyda ya waan afgarta dawladda waxaan helay tahayna hagaagayno maxaad islaanahay in qaladaadka ugu waaweyn ee dawladda xilligaas ka caankood la shaqeynaysa ay gashay وشعبك سومالي ذكرش والله خلاص هو غيره مع مزيد بره باش هو قال شلكي هو قال كم بسوا واقصن بمركا مع مزيد بره لا من بوحين كراك عالجيس مجرم بره يا ليه قانون هوا هو ليه قانون هوا لو باي وسخين تكسكو حرير قار مال هذين هذيك ملحوينة حرير ساحب تنو ما هذا هاريوان هو وين يرنيه تبغى سخين أدمن سو لوين شغلها شيء هذه. أيه. يا. أيه. هذه آه. أدمان. شو شغل بس لا شغل شو لا شغل أنت بس. مركز. مركز كله بار مركز. نقول نيا. أدمان ما تسيني هاي
danjire maxamed warsame cali kimiko ayuu ahaa oo marti ugu ahaa barnaamijka wareysiga toddobaadka intaan dib dambe hawada ugu kulmi doono sidaa iyo nabadgelyo.